अब मैं दावत देने लगा हूँ अपने भाई मोहम्मद शुमाइम को, वो आए और आप हज़रात के सामने तिलावत पेश करें। मोहम्मद शुमाइम। माशाअल्लाह, हमारे बच्चों की हौसला अफजाई फरमाएंगे। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا ومن يرد ثواب الدنيا نؤته منها ومن يرد ثواب الآخرة نؤته منها وسنجزي الشاكرين. وكأي من نبي قاتل معه ربيون كثير فما وهنوا لما أصابهم في سبيل الله فما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين.